جئي جهوليلال، منهنجو نالو ڪرشما چاولا ۽ اڄ هتي ويٺل سڀني ساٿين کي سکين کي منهنجو وومينس ڊي جون واڌايون. مان اڄ توهان کي هڪ بيت ٻڌائڻ چاهيندس جيڪو مان گذريل ٻن ڏينهن ۾ تيار ڪيو آهي ته اڄ جي سماج ۾ هڪ ننڍي ڇوڪريء کان وٺي هڪ وڏي عمر جي عورت سماج ۾ جيڪي به ڪنڊيشنس يا سچوئيشنس فيس ڪري ٿي انهن کي ڌيان ۾ رکندي مان هي ڪويتا لکي آهي ۽ منهنجي هن ڪويتا ۾ هڪ ڌيء جي سوال تي ان ماء جو جواب آهي جيڪو مان توهان جي سامهون پڙهڻ چاهيندس. هڪ ڳالهه ٿي هڪ ڳالهه ته ڪر امڙي تون مون سان مون کي جنم هتي ڇو وٺڻو هو آزار هيو جيئڻ تنهنجو آزار هيو جيئڻ تنهنجو پو مون کي هتي ڇو اچڻو هو. تنهن تي ماء جواب ٿي ڏيس، اچ ويهه تون مون سان ڌيء منهنجي، دل توسان هلڪو ڪرڻو هو. هن تخت بدلندي دنيا ۾، هر وقت نه ساڳيو رهڻو هو. جنم ته توکي وٺڻو هو، ڇو ته سنسار جي سوچ کي مٽڻو هو. جنم ته توکي وٺڻو هو، ڇو ته سنسار جي سوچ کي مٽڻو هو. مردن جي ٺاهيل دنيا ۾، تنهن جي روڪ مناهه جي نوڙين کي. مردن جي ٺاهيل دنيا ۾ تنهن جي روڪ مناهه نوڙين کي تنهنجي ئي ڌار سان ڪٽڻو هو. توکي ته جنم هتي وٺڻو هو، ڇو ته زماني جي سوچ کي مٽڻو هو. تون هي نه ڪر، تون هو نه ڪر. تون هي نه ڪر، تون هو نه ڪر، فرمان اهو بند ڪرڻو هو. جيڪو دل چوي دل کولي ڪر، هن دنيا جي تون پرواهه نه ڪر. بي درد زماني ۾ پٽڙي. بي درد زماني ۾ پٽڙي، جيڪو مان نه ڪيو توکي ڪرڻو هو، ان لاء توکي هتي اچڻو هو، ڇو ته سماج جي سوچ کي مٽڻو هو. هاڻي ابلا نه پر سبلا تون. هاڻي ابلا نه پر سبلا تون، نرڀيا ڪالي ۽ درگا تون. ممتا، ڪروڻا ۽ لاج به تون، مدمست هوا ۽ طوفان به تون. شيتل سنڌو ۽ چٽان به تون، آڪاش فتح جا خواب به تون. اگھ ڳوڙها پنهنجا تراس نه ڪر. اگھ ڳوڙها پنهنجا تراس نه ڪر، ائين روئي پٽي ورلاپ نه ڪر. بدلاو توسان ئي ٿيڻو هو، ان لاء توکي هتي اچڻو هو، ڇو ته سماج جي سوچ کي مٽڻو هو. ڇو ته تنهنجي نصيب کي مٽڻو هو، ساڻ منهنجي نصيب کي به مٽڻو هو. سماج جي سوچ کي مٽڻو هو، سنسار جي سوچ کي مٽڻو هو، ان لاء توکي هتي اچڻو هو، توکي ته جنم هتي وٺڻو هو، توکي ته جنم هتي وٺڻو هو. جئي جهوليلال.